السلام علیکم ویور، کیا حال چال ہیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریسوں تساں سب ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اڄ دا ماشاءاللہ پیارا ولاگ کرینے شروع۔ میں یوٹیوب چینل سلیم کھوکھے والا ویور، لائک سبسکرائب کرݨا نہ بھولے۔ اڄ دا ماشاءاللہ پیارا ولاگ کرینے شروع۔ ساݙے نال جڑے رہو، تہاکوں پیاری پیاری مزیدار اپڈیٹ ݙیسوں، کیونکہ اڄ ویدر ماشاءاللہ پیارا ہے، ہواواں چلدیاں پئین، لیکن دھپ تیز ہے، لیکن ویدر بڑا پیارا ہے۔ تے اور اوں توں بعد اساں جگہ لوکیشن نویں ہے تے ماشاءاللہ، لیکن درخت سارا پراݨا ہے، کیونکہ اس درخت تلے اکثر آ کے کھڑدے ہیں۔ اس درخت دی لوکیشن تساں اڳے وی ݙٹھی ہے ماشاءاللہ، کیونکہ اساں ایندی ویڈیو وی اس درخت دی اپلوڈ کیتی ہوئی ہے۔ درخت بڑا پراݨا درخت ہے اور خوبصورت پیارا درخت ہے۔ اے ہے، ایکوں سرائیکی اچ ڄال دا درخت وی آہدن اور پنجابی اچ غالباً وݨ آہدن ایکوں۔ اے او درخت ہے ویور، ݙیکھو ماشاءاللہ، اے درخت دی لوکیشن چیک کرو، کتنی پیاری لوکیشن ہے ماشاءاللہ۔ اے تلے اساں سپورٹاں لا کے ایکوں جوڑا ڳیا ہے، کیونکہ ٻہوں وݙا درخت ہے، ٻہوں وݙا درخت ہے۔ تے اے پچھوں ساݙا دوست ہے سلون والا، ایندی کٹنگ شیپ بڑی پیاری پیاری اور مزیدار ہوندی ہے۔ ٻیا تساں سب ٹھیک ٹھاک ہو؟ امید کریسوں تساں سب ٹھیک ٹھاک خیر خیریت نال ہو۔ تو دیس پردیس سب سڄݨ ٻیلی احباب سب خیر خیریت ہوسن۔ تے اڄ ماشاءاللہ پیارا ولاگ کرینے شروع۔ ماشاءاللہ اڄ دی کجھ اپڈیٹ تھوڑی اس طرح آندی ہے، کیونکہ ماحول گرم ہے، دنیا آمد و رفت جاری ہے، چلدی پئی ہے۔ ساݙا سلیم کھوکھے والا کھوکھا ساݙا اوپن ہے۔ کل اساں لیٹ کھولا ہے، کیونکہ کل 12 ربیع الاول دا ݙینہہ ہے، ماشاءاللہ بڑا پیارا ݙینہہ ہے۔ تے باقی امید کریسوں، درخت چیک کرو ویور، درخت دیاں ٹہݨیاں وڑاں چیک کرو، ٻہوں ٻہوں وݙا درخت ہے۔ تے باقی سب خیر خیریت ہے۔ ماشاءاللہ بیل گاڑی آندا پیا، سرائیکی کلچر دی خوبصورتی، بیل گاڑی، ݙاند ریڑھی، کیا بات ہے ماشاءاللہ۔ تے ایویں ساکوں سپورٹ کیتی رکھو، ہیلپ کیتی رکھو، اساں ماشاءاللہ تہاݙے نال جڑے رہسوں۔ تے اڄ بہت پیارا ولاگ تھیوݨ والا ہے، ساݙے نال جڑے رہو ویور۔ ماشاءاللہ ویور ݙیکھو، ساݙے اڄ نا اتھے، یعنی کہ تہاکوں چھوٹا جیہا کلپ ݙکھینے، چھوٹا جیہا کلپ دا ݙکھاوݨ دا اے مطلب ہے، ساݙے اتھے نال نا محفل میلاد ہے، کیونکہ ساݙا ولاگ پہلے تاں بݨا پیا ہے، لیکن اساں ول چھوٹا جیہا کلپ تہاکوں اساں محفل دا ݙکھا چھوڑینے، باقی پورا ولاگ تہاکوں ماشاءاللہ محفل دا ول ݙکھیسوں۔ اے ڳلی ہے، ڳلی دے نال لائٹنگ، بہت خوبصورت لائٹنگ کیتی ڳئی ہے، بڑی پیاری پیاری خوبصورت لائٹنگ کیتی ڳئی ہے۔ تے ݙیکھو ماشاءاللہ اتھاں نال کر کے پرائیویٹ سکول ہے سرکاری، اے ہے محفل میلاد دا۔ ݙیکھو ماشاءاللہ، کیونکہ ایندا پورا ولاگ اساں تہاکوں کنٹینیو کر کے تہاکوں اڳاں ول ݙکھیسوں۔ اے صرف چھوٹا جیہا کلپ ݙکھینے۔ اڳاں اساں ماشاءاللہ ریویو کیتے بازار دا، کجھ سلف سودا گھنݨا ہے گھر دا، تے او گھنݨ کیتے اساں بازار ویندے پئے ہیں ماشاءاللہ۔ ساݙے یعنی کہ شہر دیاں ڳلیاں ہن، ڳلیاں صاف ستھریاں ہن، ماحول وی آئی پی ہے۔ اے اساں بازار کنٹینیو کر رہے ہیں ویور۔ اے ساݙے شہر دا بازار ہے۔ ݙیکھو ویور، تہاکوں اساں اڄ بازار دا وزٹ کروا ݙتے۔ بازار تاں ماشاءاللہ ساݙا صحیح ہے، لیکن نا بازار اڄ کوئی رش آمد و رفت ٻہوں گھٹ ہے۔ ہک مہنگائی دا دور ہے، ول اتوں آمد و رفت ویسے گھٹ ہووݨی چاہیدی ہوندی ہے، مہنگائی ہوندی ہے۔ تاں ویور ݙیکھو، کپڑے دی دکاناں، شوز دی دکاناں، ماشاءاللہ دکاناں اتھے بہت، ݙیکھو بہت وݙے وݙے سارے ماشاءاللہ دکاناں ہن اتھوں دیاں، شہر دیاں، قطب پور دیاں۔ تے لیکن کوئی ڳالھ نہیں، ماشاءاللہ اساں سفر جاری رکھے ولاگ اساں، کیونکہ ساکوں تاں آپدے ولاگ ہے نا، اساں ولاگ بݨیندے رہے، تہاکوں وی ماشاءاللہ ماحول ݙکھیندے رہے ہیں۔ اے ول مار شہر دے نال ہی آبادی، آبادی دے وچ اساں آ ڳئے ہیں۔ بازاراں اتھوں دیاں ݙیکھو، برتن دیاں دکاناں، کپڑا، جتی، ساݙے شہر وچ ماشاءاللہ ہر چیز موجود ہے، مل ویندی رہندی، جو چیز اساں گھنݨا پسند کروں اتھوں ملدی ہے۔ فروٹ، یعنی کہ جو وی گھر دے سہولیات موجود چیزاں ہن، اتھوں سب کجھ قطب پور ساݙے، یعنی کہ ساݙے شہر توں سب کجھ مل ویندا رہندے۔ کپڑے دیاں بڑیاں بڑیاں دکاناں ہن اتھاں۔ ساݙے ماشاءاللہ تاجرنگ دا اتھے کم وی آئی پی بہت پیارا ہے۔ اور تہاکوں انشاءاللہ امید ہے کہ ساݙا ولاگ اڄ پسند آسی۔ شیئر، لائک، سبسکرائب کر چھوڑا کرو۔ تے ساݙا شہر ٻہوں پیارا ہے، خوبصورت شہر ہے، اور تساں ساݙے چینل نال جڑے رہو، تہاکوں پیاری پیاری اپڈیٹ ݙیندے رہسوں اساں۔ اتھاں نال بیکریاں وی ہن، فروٹ دیاں دکاناں وی ہن، بڑیاں پیاریاں پیاریاں مزیدار۔ اور تہاکوں ولاگ اچ ݙیہدے پئے وے نا ویور، اے ساݙے مین بازار دا شہر ہے، یعنی کہ مین چوک ہے ساݙا۔ اتھاں فروٹ ہر چیز موجود ہے، یعنی کہ اتھاں مل ویندی، کوئی چیز the tension کائنی کہ کوئی شے نہیں ملدی۔ سبزی دیاں دکاناں ہن، فروٹ دیاں دکاناں ہن، چکن دیاں یعنی کہ گوشت دیاں دکاناں ہن، کیونکہ سدھی جئی ڳالھ ہے، سرائیکی ولاگ ہے، سرائیکی اساں ٻولݨا ہے۔ مرغی دیاں دکاناں ہن، گوشت دیاں دکاناں ہن، پیاریاں پیاریاں اپڈیٹ ہے ماشاءاللہ۔ ݙیکھو اے چوک ہے ساݙا اتھوں دا، بڑا پیارا پیارا اور خوبصورت، کیونکہ بہت وݙے وݙے سٹور ہن ساݙے شہر دے، بہت پیارے پیارے۔ اور ݙیکھو اے سبزی، کیونکہ اساں سبزی وی گھر دی گھنݨی ہے، اتھوں اساں سبزی گھننے ہیں۔ سبزی گھنݨ دے باوجود ول اساں کنٹینیو کریسوں اڳاں دا ولاگ، کیونکہ سبزی اساں گھن گھدی ہے۔ بہت پیارا ماحول، ݙیکھو اتھوں دا کتنا پیارا ماحول ہے۔ بہت پیارا اور خوبصورت ولاگ۔ ݙیکھو ماشاءاللہ اتوں سورج وی غروب تھیندا پئے۔ میڈیکل سٹور وی ماشاءاللہ بڑے وݙے وݙے میڈیکل سٹور ہن اتھوں دے۔ سورج دی کرن چیک کرو ویور۔ ماشاءاللہ کیلے، فروٹ، اتھوں ہر چیز مل ویندی۔ ہوٹلنگ وی ماشاءاللہ اتھاں ساݙے شہر بڑی وݙی وݙی ہوٹلنگ ہے۔ تہاکوں اساں پچھلیاں ویڈیو وچ آکھیا تہاکوں اساں کدی شہر دا وزٹ کرویسوں۔ ماشاءاللہ ساݙا شہر خوبصورت ہے، کیونکہ وݙا سارا شہر ہے، چھوٹی جئی آبادی نہیں، ساݙا شہر قصبہ بہت وݙا ہے۔ نال سائیڈ ساکوں سائیڈ سٹیاں وی لڳدین بڑیاں وݙیاں، یعنی کہ شہر وی نال لڳدن ساݙے شہر قصبہ دے نال ہی۔ یعنی کہ اساں ماشاءاللہ بہت اچھی خوبصورت جگہ تے رہندے پئے ہیں اور انشاءاللہ تہاکوں ساݙا ولاگ وی پسند آندا ہے۔ اور ہیں طریقے ساکوں سپورٹ کیتی کرو، لائک کیتا کرو، فالو کیتا کرو، شیئر وی کر چھوڑا کرو۔ جس دوست احباباں دے ساݙا چینل شیئر کیتا کرو، انہاں کولوں وی ماشاءاللہ سبسکرائب کروایا کرو۔ اتھاں دیکھو پیزا شاپ وی ہن، پیزے دیاں شاپاں ہی ہن، پیزے دیاں دکاناں ماشاءاللہ وݙیاں وݙیاں ہن۔ اور دیکھو اتھے پینٹنگ دیاں دکاناں وی ہن، کیونکہ کوئی شے دی ساکوں اتھے ٹینشن کائنی ہوندی، ٻاہر ساکوں کوئی شے نہیں خرید کرنی پوندی۔ اور ماشاءاللہ دیکھو سورج غروب تھیندا پئے، بہت پیارا لوکیشن، کیونکہ ساݙے زیادہ تر چینل تے نا ویور سورج یعنی کہ غروب تھیوݨ دی ویڈیو وچ آندی ہے۔ دیکھو ایں سائیڈ تے اساں ڳئے ودے سورج غروب تھیندا پئے، دیکھو ماشاءاللہ کتنی پیاری لک ہے۔ اللہ ہر مسلمان کوں ݙیکھݨ توفیق ݙے۔ دیکھو مارکیٹ کتنی وݙی ہے، بہت پیاریاں پیاریاں مارکیٹاں ہن، خوبصورت، کیونکہ ٹریول کرݨ کیتے وی اتھوں سواری ساݙے کول مل ویندی ہے۔ اے دیکھو اتھے کن ماشاءاللہ بس چلدی پئی ہے، بس چلدی ہے ٹریول کرݨ کیتے۔ خوبصورت علاقہ ہے نا ساݙا، اسے ڳالھوں ماشاءاللہ ٹریولنگ وی تھیندی ہے، اتھاں بساں وغیرہ، ٹرانسپورٹ وغیرہ آندیاں رہ ویندیاں ہن۔ اور دیکھو اتھاں ہر چیز the market ہے، کیونکہ دیکھو بہت پیارا علاقہ ہے، بہت خوبصورتی ہے اور کلچر دے حساب نال ساݙے ماشاءاللہ خوبصورت ہے۔ ول اتھاں ساݙے مسجد ہے، اے بہت وݙا سید بادشاہ دا مدرسہ ہے، کیونکہ ٻہوں وݙا مدرسہ ہے، بہت پیارا مدرسہ ہے، کیونکہ اتھاں ٻہوں خوبصورت مدرسہ ہے۔ اور انشاءاللہ تہاکوں امید ہے کہ تہاکوں ساݙا ولاگ پسند آیا ہوسی اڄ دا۔ تے ساݙے چینل نال جڑے رہیا کرو، سپورٹ کیتی کرو، لائک کیتا کرو، شیئر وی کر چھوڑا کرو۔ ماشاءاللہ اتھاں دیکھو پیزا ہٹ، ول پیزا ہٹ دی دکان ہے۔ اے کنٹریاں یعنی کہ ایرا وغیرہ۔ اے پیزا ہٹ بہت وݙا پیزا ہٹ ہے ماشاءاللہ، مشہور ترین ہے۔ نال بینک وی ساݙے کول سہولیت موجود ہے بینکاں دیاں وی۔ تے شہر ساݙا خوبصورت ہے، تہاکوں اساں اسے ڳالھوں شہر دا ولاگ ݙتا ہے۔ یوٹیوب چینل سلیم کھوکھے والا سبسکرائب کرنا، لائک کرنا نہ بھولے کرو۔